لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي. ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا مير حسن سولنگي سان گڏ. السلام عليڪم ويورز آج مين موجود هون ڪراچي ملير مين کوپرا پارڪ علاقه هي يهان سومار ڪنڊاڻي ڳوٺ مين ملاکڙا هو رها هي تمام بهترين ملاکڙا هو رها هي ابي يه ملاکڙي ڪي تياري هو رهي هي مين هون آپ ڪا رپورٽر پي مير حسن سولنگي مين آپ ڪو آج ڪا سومار ڪنڊاڻي ڪا ملاکڙا دکائون گا ڪراچي مين ابي چلتي هي مل ڪي طرف. هوشيار مل پهرين مقابلو سخت. جي ويورس ابي مقابله هو رها هي پهلوان رپيٽر شيدي اختر جمالي اور رپيٽر شيدي کا مقابله هو رها هي سومار ڪنڊاڻي ڳوٺ کوپرا پار ڪراچي ۾ يه ملاکڙا چل رها هي. نسلي پهلوان هاء هاء باقاعدي ٻج ٻج شيدي شيديء جمالي جماليء پچويو جمالي وري لٿو شيدي هوشيار شيدي شيدي خانداني پهلوان باقاعدي عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان رحمت شيدي جو فرزند رپيٽر شيدي ۽ جمالي. هوشيار جمالي مل اڳين مقابلو سخت ٽن ٽناٽن مقابلو لڳو پيو مزي وارو مقابلو لڳو پيو دلچسپ مقابلو سخت جاٽو شيدي ڇڏايو وري شيدي کي پٽي وڌي هوشيار هوشيار شيدي هوشيار جمالي هٿ ڍرا ٿيا يار مڙس ٿڌا ٿيا. استاد پوري ملن جي انجن استاد بهرام خاصخيلي ۽ ملاکڙا ٽي وي جو نمائندو مير حسن سولنگي ۽ آئون اوهان جي اڳيان ويٺا هيا پهلوان امين شيدي ۽ هن. مير حسن سولنگي جي پاران تمام اسين ٿورائتا آهيون جنهن هن راند کي پوري دنيا ۾ اجاگر ڪيو مهربانيون ٿورا. هوشيار مل پهرين مقابلو سخت. جي ويورس ابي مقابله هو رها هي پهلوان رپيٽر شيدي اختر جمالي اور رپيٽر شيدي کا مقابله هو رها هي سومار ڪنڊاڻي ڳوٺ کوپرا پار ڪراچي ۾ يه ملاکڙا چل رها هي. نسلي پهلوان هاء هاء باقاعدي ٻج ٻج شيدي شيديء جمالي جماليء پچويو جمالي وري لٿو شيدي هوشيار شيدي شيدي خانداني پهلوان باقاعدي عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان رحمت شيدي جو فرزند رپيٽر شيدي ۽ جمالي. هوشيار جمالي مل اڳين مقابلو سخت ٽناٽن مقابلو لڳو پيو مزي وارو مقابلو لڳو پيو دلچسپ مقابلو سخت جاٽو شيدي ڇڏايو وري شيدي کي پٽي وڌي هوشيار هوشيار شيدي هوشيار جمالي هٿ ڍرا ٿيا يار مڙس ٿڌا ٿيا. اختر جمالي ملهه جي مقابلو سخت، ملاکڙي جي پهرين راند، دلچسپ مقابلو، ٽناٽن مقابلو، مايا ناز مقابلو، عوام جي دلين ۾ لپ چپ لڳي پئي آ. پهلوان اختر جمالي پهلوان رپيٽر شيدي کا مقابله هو رها هي. ڀلا ڀلا شوقين ويٺا آهن ملهه سنڌ جي قومي راند سنڌ جي ثقافتي راند. هوشيار شيدي ۽ جمالي شيدي هوشيار شيدي خانداني پهلوان شيدي هن جو پيء پوري پاڪستان ۾ مشهور هو. هي باقاعدي خانداني پهلوانن، هنن جا ابا، ڏاڏا سڀ اڃا تائين قبرن ۾ به جانٺا پيا هڻن. هي باقاعدي نانگن نانگ ۽ باقاعدي خانداني پهلوانن پوري سنڌ جا نڪن مل ٿي ته هنن شيدين کان ٿي انب، بکر، شير، متر، ريم بشڪ، شيدي، هوشيار شيدي. هوشيار شيدي واه واه واه. واه ڀائي شيدي جيت گيا رپيٽر شيدي. شيدي نسلي ملن شيدي ٻج جا ملن بس بس بس. جيت گيا رپيٽر شيدي. ابا ادا. جمالي، خالد جمالي. पहलवान जाहिद जोखियो खालिद जमाली का मुकाबला हो रहा है। ज़ाहिद जोखियो ऐं खालिद जमाली मल्लागी मुक़ाबिलो सख़्त, तमामु दिलचस्प मुक़ाबिलो लॻो पियो आहे। परे खां आयो आहे, ॿुधो न हवा इनाम ॾियो सीधीअ खे, सीधी बाक़ाइदे मल ऐं सभु तुंहिंजा सुञातल आहिनि, तुंहिंजे पीउ खे बि वॾी इनाम ॾींदा हुआ सभु थोरा। होशियार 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 जमाली, होशियार जोखिया जोखियो ऐं जमाली टन टनाटन मुक़ाबिलो लॻो पियो आहे, ज़बरदस्त मुक़ाबिलो लॻो पियो आहे, मज़े वारो मुक़ाबिलो लॻो पियो आहे, होशियार ज़बरदस्त मुक़ाबिलो लॻो पियो आहे, माया नाज़ मुक़ाबिलो लॻो पियो आहे, जोखियो ऐं जमाली बाक़ाइदे जमाली ॿई ॿार आहिनि, नौजवान आहिनि, वॾियूं तयारियूं करे बाक़ाइदे मल थिया आहिनि ऐं हिन जे पीउ जो बि वॾो शौक़ु आहे, हिननि खे गेह, खीर, मखण, मेयूं पंहिंजूं सभु अथनि, तमामु भला पहलवान आहिनि। जमाली ऐं जोखियो टन टनाटन मुक़ाबिलो, बसि ताड़ी ताड़ी ताड़ी। होशियार ज़िले मलीर ऐं ज़िले ठटे जो मुक़ाबिलो, ज़िलो ठटो ऐं ज़िले मलीर जो मुक़ाबिलो, जमाली ऐं जोखे जो मुक़ाबिलो, होशियार खालिद ऐं ज़ाहिद जो मुक़ाबिलो, सख़्त जाजो ज़ाहिद जो, होशियार ज़ाहिद, होशियार होशियार सख़्त जाजो, सख़्त जाजो ज़ाहिद जो। ये मल नाज़रीन, ये मल बराबर है, ये मल दोबारा होगी। मल गॾु आउं ॾिसां पियो, अदा मल गॾु ॿई गॾिजी लॻायो बाबा, अदा मल गॾु ॿई नौजवान ऐं मल आहे बि नौजवाननि जी। होशियार होशियार जमाली, होशियार जोखिया। पहलवान जाहिद जोखियो खालिद जमाली का मल का मुकाबला दोबारा हो रहा है। होशियार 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 जमाली, होशियार वारो कयो जोखे, बची वियो जमाली ऐं वरी जमाली जी कोशिश लॻी पई, ॾिसूं त छा थो करे। बिना बाली काबू काबू काबू, जीत गया भाई जमाली। वाह, ताली ताली, वाह जमाली वाह, वाह खालिद जमाली वाह, नौजवान पहलवान, पॉपुलर पहलवान, कदावर पहलवान खालिद जमाली, इनाम ॾियो जमालीअ खे। गुलाम सिंह पठान ऐं गुलाम नबी शीदी, चोचो शीदी, खान बहादुर शोरो, शेरू शरारती शेरू, ओ बा ए काठियूं तो ॿधी आहे शेरू, अबा रला के तोखे सम्झ सफ़ा मुड़ुस मारे न मल वेड़ण खां पोइ वञी तूं छा बि कर, भई हेरे ई तूं हा संदरो छुटे सघे थो, पर सफ़ा ईअं न कर, पोइ हू पाण बि शींहं। वाह कद बुत जांच शेरू पंहिंजो ॿुधो न शेरू, ओ शेरू तूं पंहिंजो मोहं ॾिस, कराची खां वॾो आहे। हेॾा कबूतर कबूतर होशियार कबूतर। पहलवान शेरू जोखियो कबूतर खास खेली का मुकाबला हो रहा है। शेरू शरारती ज़िले ठटो ऐं ज़िले मलीर जो मुक़ाबिलो आहे। होशियार शरारती दरसाने छने जो आहे, अव्हांजो ॼातल सुञातल आहे शेरू जोखियो ऐं कबूतर ज़िले ठटे जो आहे। होशियार कबूतर खासकिली, कबूतर काबू लॻो पियो आहे शेरू ऐं बाक़ाइदे होशियार शेरू छॾाए वियो त पोइ छोरो साईं पूरी सिंध में तांता मारींदो अचे, होशियार पूरी सिंध खे तांता ॾींदो अचे। कबूतर काबू करे वेठो कबूतर शेरू ऐं कबूतर होशियार फांसी वारो कबूतर, उॾामंदड़ कबूतर, फड़ंदड़ कबूतर, कबूतर घुमायो थो कबूतर खे शेरू, होशियार शेरू, होशियार शेरू तोखे छॾाए पियो ॾिसां पियो, होशियार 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 कबूतर कबूतर होशियार मरियो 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 मरियो। वाह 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 नंढड़ा वञो होशियार वाह कबूतर वाह, सख़्त मुक़ाबिलो लॻो पियो कबूतर सख़्त जादो अंदरि। वाह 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 वाह। ये मल बराबर है, ये मल दोबारा होगी। शेरू ने गर्दन से पकड़ के गिराया है कबूतर को। ابا هل وڙ ٽيم ڪونهي نه بابا. اگر ملاکڙا ڪرائينداسين ڇو ته اسان جي ڪراچي سنڌ هيء سنڌ جي قومي راند هوشيار هوشيار ڪبوتر ڪبوتر خاصخيلي ڇوٽو قد تکو پهلوان تيز ترين پهلوان پوري سنڌ ۾ چمڪندڙ پهلوان. انعام جو خالد کي هوشيار هوشيار ڪبوتر هتان کان پنهنجي ڏيکار هاء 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 ڪبوتر ڪبوتر سائين ڪبوتر سخت سخت مقابلو سخت مقابلو اندرا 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 شيرو نے گرا دیا کبوتر کو کبوتر کبوتر گرتے گرتے اٹھ گیا۔ واہ ڪبوتر واہ اهو چئي سائين ٻولاڙي ڊاڪٽر آپريشن ڪري ڏيکارين۔ واھ واھ اهي آهن ڊاڪٽر پهلوان مرڻ جي جاء تان به بچن ٿا خانداني پهلوانن نسلي پهلوانن انعام ڏيو ڪبوتر کي. مل وڙهيو پيو وڃي زمين ۾ غرق ڪريو اسان جي موڪل اوهان کي. نه نه. او علي مراد زرداري هي ننڍو. بابا وڙ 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 مل وڙهي ٿو اهو جيڪو هيٺان اچي ان جي مرضي آهي ڪير ڇڏي ٿو ڪير نه ٿو ڇڏي منت ڪنهن کي به نه ڪريو ها نه پچندا تڏهن پڪا ٿيندا واه واه انعام ڏيو ڪبوتر کي. نٿا ڏيو ته نه ڏيو. پنهنجي جاٺن جي ڪمائي واري پيٽر مون کي 100 رپيا انعام ڏني سندس قرب مهربانيون ۽ باقاعده. هوشيار ملاکڙي ۾ اسان جا خاص مهمان ادا ڪاشف خاصخيلي سينئر نائب صدر عوامي تحريڪ جو ادا ضمير لغاري قومي عوامي تحريڪ جو رپورٽر اڳواڻ ۽ گڏا پريس. مهربانيون هوشيار حسني ۽ زرداري علي مراد زرداري نوابشاهه ضلعي جو ۽ هوشيار زرداري زردري زرداري ۽ خاصخيلي خاصخيلي باقاعده نئون پهلوان ٿيو آهي تقريبن هن کي 4 مهينا ٿيا آهن هوشيار خاصخيلي هوشيار خاصخيلي ائين ٿو خاص هوشيار ابا. ادا وهي پريو وهي پريو هن ملاکڙي ۾ هلڻ ڪنهن کي نه ڏيو ادا. هوشيار ادا بس ڇڏيو ادا رزاق هوشيار. ابا ادا مل ليو ته سهي نه. ابا ادا ڪيڏا کيو الله بس خود ڪئي پر ڪيا لکڻ وارا ادا سائين ننڍڙو خسرو ماري جو بچو. ابا ٺيڪ ٺيڪ ٿڪ ڏنو نه تان ڳالهه ڪري جهيڙو نه ڪن چئو نه اک ۾ ٿڪ ڏنو مون کي سمجهيو نه ۽ انعام. موجود مهربانيون جيڪو سچل ٿاڻي تي به انچارج هو اڄ اهو اسان سان گڏ عالماڻي صاحب جون مهربانيون انچارج عالماڻي صاحب جون مهربانيون. ميدان اسپورٽ مين ٿيو، سڏ کان سوا ڪو پهلوان نه اچي، جنهن پهلوان کي سڏ ٿئي اهو پهلوان ميدان تي اچي. هٿ بجيا هن ملاکڙي جو جج نگران پهلوان متارو لاسي. چيلنج مقابلا ني هٿ ڍرا ٿيا. جوس به. پهلوان قائم جوکيو مل پهرين مقابلو سخت سخت مقابلو هوشياري بچا واشي بي تنهنجو جاٺا قائم جوکي کي اندريون ئي ٻاهريون جاٺو شيدي جا جاٺي جا شروع ٿي آني ۽ پهلوان جوکيو صاحب قائم جوکيو ڇڏائڻ ۾ ڪوشش ۾ لڳو پيو آ. آ قائم قائم ٽانگڙ ڪيو آ. قائم ٽانگڙ ڪيو آ. وئي قائم جاٺو ويو آ. جاڙا جاٺا يوسف ڇڏائڻ جي ڪوشش ۾ زبردست مقابلو. چئلينج مقابلو آ سيڌي آ قائم واري قائم وات جا وارا ۽ ڇڏان. ڪمانڊو. خاموش! دوستو! مون سان نه وڙهايو، مون سان ڪو ڀلو ملهه وڙهايو. اسان پنهنجي پاڪستان ۾ وڙهيا آهيون پر ٻاهرين ملڪ ۾ به وڙهيا آهيون. تنهن کان پوء اهو مون سان وڙهائي ته مون پهريان ٻولائي چيو هوم ته مان ڌڪ ڏيندوسانس. ڌڪ ڏنو ته به سڄي سنگت مون تي ناراض ٿي پئي تو ڌڪ ڇو ڏنو؟ ڌڪ نه ٿا ڏيون چون ته سراج ٿا وڙهو. جي شيدي جي پنهنجي شاگرد جو پلاند ڪرڻ چاهين ٿو ته 5000 روپيه لکندين ته مان ته ڇا پر منهنجو پيء به توکي پلاند ڏيندو. اسان ڏهه ڏهه هزار روپيه 20 20 هزار روپيه تي ويا ويٺا آهيون. هتي مون کي 100 روپيه مهل به نه ملي آ. جي 5000 روپيه رکڻ ٿو ته مان ڇا پر تون منهنجو. مقابلو سخت ۽ هاڻي پهتو ڪمانڊو شيدي. هوشيار شيدي، يوسف شيدي ۽ قائم جوکيو ۽ حضور بخش زرداري ۽ ڪمانڊو پهلوان سندرو ڪندا. بس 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 ادا واه واه انهن کي چئبو مل. ۽ ادا مير حسن خاصخيلي. اوا وائرو ادا هلو ڦرو نه. هوشيار ڊينجر پهلوان نصر راشدي ۽ سولر هوشيار سج لهي ويا سورن سولر مان ڪرنٽ گهٽ ٿي ويو منٽ ڪرايس گهمائي گو بلر راند هوشيار. شيدي ٽيسٽر شيدي خان بهادر شهر تمام ڀلا ڀلا پهلوان پڄندا هوشيار سولر سولر ۽ نصر الله هوشيار نصر الله هوشيار سولر ختم ڪيو۔ पहलवान रिपीटर चीजी पहलवान अख्तर जमाली का दूसरी मल का मुकाबला हो रहा है। पहलवान कमांडो शीदी पहलवान ज़मीर शीदी मल पहिरीं मुक़ाबिलो सख़्त ही अख्तर जमाली पहलवान रिपीटर شيدي مل پوئين مقابلو سخت آ جمالي آ شيدي شيدي ۽ جمالي هوڏانهن پهلوان ڪمانڊو پهلوان ڪمانڊا ايڏو ظلم نه ڪرجان سندري تي مل ڪانهي هوشياري ٻچا هوشياري آ شيدي رپيٽر هوشياري ڪري مل جمالي جمالي مل ٿي مل سان مڙيو ۽ بنيادي مل. هي رحيم عشق جو فرزند ڀلڙ پهلوان اڄ اسان جو چماندار ۽ صدر پهلوان رزاق شيدي ضلعي ملير جو. ايڏو ظلم نه ڪر ڪمانڊا ايڏو ظلم. شهيد جو صاحبزادو پهتو آ جونيئر ذوالفقار ڀٽو هني خوشي ۾ لڳي تاڙي. جيڪي هٿ تارن اڄ سومار ڳوٺ ۾. تاڙي لڳي دوستو تاڙي لڳي. ۽ جونيئر ذوالفقار صاحب ذوالفقار ڀٽو. پهلوان ادا ويهي رهو ادا ويهي رهو ادا ويهي رهو پهلوان رپيٽر شيدي ۽ پهلوان خالد جمالي هوڏانهن اسان جو قابل احترام محترم ڦلڻ پهلوان ٻئي جوڙ جا پاڪستان جا رهبر پهلوان ڪمانڊو پهلوان ضمير پهلوان گوند دوستو خاص ڪلي پهلوان راجا مارا زبردست ادا اڃا پري ته ٿيو منهنجا پيارا. पहलवान रिपीटर चीदी पहलवान अख्तर जमाली का मुकाबला हो रहा है। वाह भाई। ڪندو يا نه ڪريو ملاکڙو ڦٽندو پهلوان. ڪمانڊو پهلوان حق تي به رکو ملڪ تي ۽ مل گلدستو چڙهي ته انعام ڏجو يا ڪمانڊو چڙهي ته انعام ڏجو هٿ بجي آ۔ पहलवान ज़मीर सिद्धी गुलदस्तो खास के लिए की पहली मल का मुकाबला हो रहा है। ۽ جيڪو به کٽي ان کي مينهن پئسن جا ورا ڏجو. ٻئي ڀاڄيون جوڙيون آهن. ٻئي ڀاڄيون جوڙيون آهن. इस मलाकड़े में जूनियर भुट्टो भी हमारे साथ है जो खुद वीडियो बना रहा है मलाकड़े की। होशियारी पहलवान कमांडो पहलवान زبردست آواز ڏني هاء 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 اسان جي انچارج صاحب جي مهربانيون ها ها گلدستا هاء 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 وڳو تاڙي هاء ري گلدستا وڳو تاڙي دوستو دوستو يا لک رپئي جي ملڪ يا گلدستي انصاف ڏجو میں ذوالفقار ڀٽي صاحب کو ابا ان کي انعام ڏي ذوالفقار صاحب انعام جو ذوالفقار صاحب نے انعام دیا ہے۔ ويو ته سهي ويو ته سهي اري انتظاميه ڪيڏانهن وئي. पहलवान राहिब शीदी और अली मुराद जरदारी का मुकाबला हो रहा है। राहिब शीदी और अली मुराद जरदारी। वाह भाई जीत गया राहिब। ادا دوستو پوء تي اچي وڃو منهنجا پنهنجو ڀاء ڪوشش ڪجو ملا. اچو هيڏانهن اچو توهان سڀ اچو. ٻائي وٺي وئي ٻيو پاڻي پاڻي ايندو مان وٺي پوء. بابا هٽو منهنجا پيارا ڀائرو ٿورو. ملاکڙو نه خراب ڪرو توهان جي ڳوٺ جو ملاکڙو توهان. سر یہ گیم یوٹیوب پہ بھی ہے۔ هوشيار ٿي ڪبوتر خاصخيلي هي پنهنجي گهر ۾ مل ويو پيو هتي رڳو خاصخيلي خاصخيلي آهن رڳو تنهنجا مائٽ نه ٿي خاصخيلي آهن هوشيار ٿي چئي اهو دوستو توکي هتي نه دسي رڳو تنهنجا مائٽ خاصخيلي آهن ٻائي ۾ هوشيار ٿي چئي ڪبوتر هوشيار ٿي چئي هوشيار ٿي چئي هوشيار ٿي چئي نه سڏجئي جبار خاصخيلي سمجهائي پيو پنهنجي مائٽ ڪبوتر کي، هوشيار ٿي چئي ڪبوتر ٻورو ڏيکار يا دوستي کي ٻورو ڏيکار ته نه هوشيار ٿي چئي پوئتي ڦر پوئتي پوئتي ڦر پوئتي. پهلوان شورو نہیں ڪبوتر. انعام ڏيو ڪبوتر خاصخيلي کي پنهنجا مائٽ جيڪي به خاصخيلي اهيو ڪبوتر. ادا ٿورو پري ٿي جو ڀلا هي اسان مل ته ڏسون مل پيا. علي ملاکڙو ڏسڻ ويو آ. هيڏانهن بيهندو ته ڳالهه ساڳي آ، هيڏانهن بيهندو ته ڳالهه ساڳي آ. تون ويهه. ادا ٿورو پوئتي، ٿورو مهرباني وڃي ٿورو پوئتي. هٿ آء جمالي، آ جمالي خالد، آ خالد جمالي، هي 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 جمالي، آ پٽ وا، هلي هلي هلي. پهلوان قائم جوکيو مل پهرين مقابلو سخت سخت مقابلو پهلوان قائم جوکيو هوشياري هاڻي ائين جا ائين جا مهمان کي اڳيان نه بيهو ته پاڻي ويندو اوهين اڳيان بيهندو ته اڳتي هليو ويندو نه هاڻي مهمان اوهان جي لاء سولو ويٺو مهرباني ڪري پوئتي هٽو او جمعدار پوئتي هٽو. پوئتي هٽو، اهي هٽا پوئتي، ٿورو پوئتي هٽو ته مل ڏسن. واه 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 شيدي واه واه شيدي واه. ملاکڙو هلندو جتي جتي اتي ئي ويو. جونيئر ذوالفقار ڀٽو جيڪو ملهه نگر سيلفي پيو هڻي. ये जूनियर जुल्फकार भुट्टो जो सेल्फियां ले रहा है मल्लू के साथ।